روزتون بخیر باد بیننده های عزیزی آزادی، روزی سعید جمعه رو برایتون مبارک میگویم و برنامه نویدی بامدادی رو از دوشنبه تقدیمتون میکنم. من سروین زیرهلو هستم. امروز 15 ینور و ساعت به وقت دوشنبه 11. امروز در برنامه سکینانی مرغو باز کمبودی شدیدی برق شکایت دارند. یرمرکای جایهای کوری مشکلی بیکوری رو حل میکند. Маҳмурод Одинаев ба даъвати он ба тундгароӣ айбдор мешавад. Сокинони Мурғоб ноҳияи баландкӯҳу хунуки Тоҷикистон аз камбуди шадиди барқ шикоят доранд. Ба гуфтаи онҳо, пас аз насби ниругоҳи офтоби низ вас беҳтар нашуд ва дар ду шабона рӯз ҳамагӣ 12 соат барқ мегиранд. Сокинони ноҳияи Мурғоб гуфтанд, бо сабаби камбуди барқ телефони худро дар шабона рӯз ҳамагӣ як бор фаъол мекунанд. Ноҳияи Мурғоб дар баландии 3600 метр аз сатҳи баҳр қарор дорад. Зимистон дар шаҳраки маркази ноҳия ҳаво то 30 дараҷа хунук мешавад ва дар минтақаҳои доманакӯҳу баландкӯҳ то 50 дараҷа зери сифр меравад. Моҳи сентябри соли 2018 ҳангоми сафари раиси ҷумҳур Эмомалӣ Раҳмон ба минтақа, неругоҳи Тоҷикистон бо тавонои 1500 киловатт-соат ба истифода супорда шуд. Ин неругоҳ бар пояи неругоҳи барқи обии Оқсу ва бо маблағгузории Бонки рушди Олмон босозӣ шуд, ки барои тарҳи 11 миллион доллар дода буд. Баъди ду сол моҳи ноябри соли 2020 дар ноҳия бо маблағгузории Оҷонсии рушди байналмилалии Амрико неругоҳи офтобии тавонояш 220 киловатт ба истифода дода шуд. Ҳадафи тарҳ ба гуфтаи таҳиягарони он комил кардани неругоҳи Тоҷикистон бо энергияи барқароршаванда аст. Сокинони маҳаллӣ бо такя ба хомӯш кардани барқ ба радиои Озодӣ гуфтанд, неругоҳи офтобӣ аз кор мондааст, вале дар ширкати Помир Энержӣ ин иттилоъро рад мекунанд. وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان تصمیم گرفته است که در سال 2021 با شغل فرا گرفتن اهالی و فراهم آوری زمینه‌های شغل فاصله‌ای، تشکیل دوره‌های کسب‌آموزی برای کلانسالان را در تمام شهر و ناحیه‌های کشور تقویت بخشد. در این باره شیرین امامزاده، وزیر مهنت، مهاجرت و شغل اهالی هنگام نتیجه‌گیری از فعالیت این وزارت در سال 2020 اظهار نظر کرده است. او گفته است در سال جاری از جانب ساختارهای مربوطه وزارت و идораҳо дар тамоми шаҳру ноҳияҳо дар ҳамкорӣ бо ташкилоту муассисаҳо ярмаркаҳои ҷойҳои корӣ ташкил карда мешавад. Зимнан ба далели набудани ҷойи кори муносиб ҳар сол 10 ҳазор шаҳрванди Тоҷикистон ба Русия мераванд. Соли гузашта бо бад шудани вазъи иқтисоди Русия Тоҷикистон низ аз он осеб дид. Ин аст ки созмонҳои байналмилалӣ ба Тоҷикистон тавсия медиҳанд тадриҷан ҷойҳои кориро дар дохил бештар кунад ва ба ҷуз аз Русия кишварҳои дигареро низ барои муҳоҷирати кори шаҳрвандонаш интихоб намояд. Ба зидди Маҳмурод Одинаев, муовини боздоштшудаи раиси ҳизби социал-демократи Тоҷикистон ва яке аз фаъолони шабакаҳои иҷтимоӣ айби нав эълон шудааст. Доститони шаҳри Ҳисор ӯро ба даъвати оммавӣ барои амалӣ кардани фаъолияти экстремистӣ муттаҳам кард. Маҳмурод Одинаевро пештар ба авбошӣ гумонбар карда буданд. Дар доститонии шаҳри Ҳисор далели боз шудани парвандаи навро шарҳ надоданд, аммо тасдиқ карданд, ки ба зидди Маҳмурод Одинаев бо ду моддаи кодекси ҷиноӣ парванда кушоданд ва баррасияшро доститон Икром Мирзо Шарифзода ба уҳда дорад. Пайвандони Маҳмурод Одинаев рӯзи 14 январ ба радиои Озодӣ гуфтанд, масъулони доститони Ҳисор як ҳафта пеш онҳоро дар бораи айби нав хабардор карданд. Онҳо мегӯянд далелро дар ин замина намебинанд. Иттиҳоми наве, ки доститони Ҳисор нисбат ба Маҳмурод Одинаев эълон кардааст, аз 5 то 10 сол зиндонро дар назар дорад. Одинаевро рӯзи 5 декабри соли гузашта дар ҳудуди шаҳри Душанбе дастгир карданд. Намояндагони доститонии кули Тоҷикистон гуфтанд, бар зидди ӯ 20 ноябри соли 2020 бо гумони авбошӣ парванда кушода буданд ва бо сабаби он ки дар бозпурсӣ ҳозир нашуд, маҷбурӣ боздошт карданд. Пажӯҳишгоҳи инъикоси ҷанг ва сулҳи Бритониё дар бораи фаъолияти радиои Озодӣ дар аҳди пандемияи коронавирус дар Тоҷикистон филми мустанад таҳия кард. Мустанади 22 дақиқаи Тоҷикистон як назар ба Озодӣ унвон дорад ва рӯзи 14 январ дар сафаи Кабар Азия дар Ютуб нашр шуд. Кабар Азия як тарҳи пажӯҳишгоҳи инъикоси ҷанг ва сулҳи Бритониё аст. Радиои Озодӣ аз аввалин расонае дар Тоҷикистон буд, ки ҳанӯз аз оғози моҳи апрели соли 2020 аз марги як сокини ноҳияи Ҷаборрасул
از بیماری مانند به کرونا ویروس و به قرنطین گرفته شدن پزشکان و نزدیکانش خبر داد. مؤلف و محرر این فیلم کامیلیا سامولینکو بوده، اون رو دسته عبارت از 4 نفر تهیه کردند. شاگردان مکتب خبرنگاری خبر آسیا اینچنین درباره حیات ساکنان در دوره پاندمی در 4 کشور آسیای مرکزی نیز سلسله فیلم های مستند تهیه کردند. آنها درباره تاجیکستان 3 فیلم گرفتند. فیلم اول درباره گروه ریسک یا شخصانی است که از قبل بیماری های گوناگون داشتند و در برابر پاندمی آسیب پذیر هستند. در فیلم دوم اینها درباره شخصانی قصه کردند که هنگامی همگیری کرونا ویروس از خارج به کشور برگشتند. فیلم سوم مربوط به تاجیکستان درباره شخصانی محتاج در زمان پاندمی و مدد اختیاریان یا والنتیران است. دادگاه در یونان صدی رحمتوف یکی از پیوندان شرافالدین گدایف فعال مخالفین تاجیک در اروپا را از بازداشت رها کرده است. شرافالدین گدایف به رادیوی آزادی خبر داد که داماد خانواده را روز 13 ینور از بازداشتگاه جواب دادند و اتهام او تصدیق نشده است. رحمتوف 27 ساله را ماه نوامبر سال گذشته با گمان عضویت در گروه تندروی دولت اسلامی با درخواست تاجیکستان در شهرک تریپولیس یونان دستگیر کردند. شرافالدین گدایف از فعالان مخالفین تاجیک است که رهبری جنبش اصلاحات و رشد تاجیکستان را بر دوش دارد. سررئیست اجرای جزای جنایی روسیه گفت در پی بازداشت سیاستمدار مخالف الکسی ناوالنی هستند. این حالت وضع را برای رویارویی فوق‌العاده بین کرمل و ناوالنی پیش می‌آورد. الکسی ناوالنی یکی از مخالفین سرسخت و آشکارگوی ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه است. اظهارات سررئیست اجرای جزای جنایی روز 14 ینور و پس از آن اعلام شد که ناوالنی را در روسیه تحت جستجو قرار دادند. این در حالی است که ناوالنی در توییتر خبر داده نیت دارد روز 17 ینور به روسیه برگردد. وی ماه آوگوست سال 2020 بعد از آنکه در هواپیمای روسیه زهرآلود شد، برای نجات جانش به بیمارخانه برلین فرستاده شد. سنجش‌ها در آلمان و فرانسه و شوئدیا تصدیق کردند که ناوالنی با زهر نظامی نوین نویچوک زهرآلود شده است. این خلاصه را سازمان بین‌المللی منع سلاح‌های کیمیایی صادر کرد. ناوالنی پرزیدنت روسیه ولادیمیر پوتین را در تشکیل حمله عیبدار کرد، ولی کرمل اتهام را رد نمود. روز 14 ینور در شهر نورین قرغزستان یک تن از شرکتداران اقدام اعتراضی افراد دارای امکانیت محدود تلاش خودسوزی کرده است. نزدی بینای حکومتی ولایت نورین 7 و 8 تن از افراد دارای امکانیت محدود جمع شدند. یک تن از این افراد در سر و روی خود بنزین پاشیده تلاش داشت خود را آتش زند. پلیس مانع خودسوزی وای شد. اعتراضگران طلب دارند حکومت شهر به آنها اجازه دهد که خانه های دولتی را شخصی گردانند. عین زمان معیوبان در خانه های دولتی موقتا استقامت دارند. مقامات میگویند برای شخصی گردانیدن منزل باید مرحله های قانونی را گذشت. دادگاه در شهر نورسلطان قزاقستان شکایت سررئیست امور دین شهر نسبت روحانی عبدالکریم حسن به بررسی گرفت. این روحانی در ویران کردن قانون درباره فعالیت دینی و مؤسسه های دینی عیبدار می شود. دادگاه گفت وی آدمان را به منزلش دعوت و مراسم دینی انجام داده است. به این ترتیب حسن از سوی دادگاه 194000 تنگه معادل 460 دلار آمریکایی جریمه شد. این در حالی است که عبدالکریم حسن تیر ماه سال گذشته نیز برای تعلیم شکل ثبت نشده صوفیگری 140000 تنگه جریمه شده بود. عبدالکریم حسن گفت دادگاه بار دوم او را در اساس پرونده پیشین جریمه کرده است. وکیلان مدافع عبدالکریم حسن در دادگاه طلب کردند که پرونده قطع شود، زیرا نفری تحت حمایت آنها یک مرتبه جریمه پرداخت کرده است. بانک ملی تاجیکستان قرب اسعار خارجی را در برابر سومانی برای امروز 15 ینور چنین تعیین کرده است. خبر و گزارش های تاجیکستان و جهان بود که در برنامه نویدی بامدادی تقدیمتان شد. مطلب های از این هم بیشتری ما رو در وبسایت رادیوی آزادی و هم صفحه های آن در شبکه های اجتماعی پیگیری کنید. تا صحبت دیگر، خدا نگهدارتان.